قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد: شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ صلوات۔ آباد رہو، شاد رہو، سلامت باکرامت رہو۔ اجازت ہے، میں شروع کر ݙیواں؟ صلوات بآواز بلند۔ ماشاءاللہ، بڑی عقیدت اچ تشریف فرما ہو۔ میں اپݨی طرفوں کوشش کریساں جو انتہائی اختصار اور اجمال کوں پیش نظر رکھاں۔ نوع بشر دے پہلے فرد جناب آدم علیہ السلام، آدم علیہ السلام دی موافقت اور موانست واسطے اللہ نے جس ݙوجھی فرد کوں خلق کیتے، او جناب حوا علیہ السلام، علیہا السلام۔ آدم و حوا۔ اے کائنات عالم دا پہلا جوڑا ہے انسانی بشری۔ پہلا جوڑا آدم و حوا۔ اے پہلے ݙو فرد ہن انسانی جیڑھے رشتۂ ازدواج اچ منسلک ہوئے۔ الحمدللہ، اے بڑی تاریخی پس منظر رکھݨ والی جگہ جتھاں میں مجلس پڑھدا ٻیٹھاں۔ دینی ابتدائی مسائل تاں سارے ساݙے شیعہ معاشرے ڄاݨدن۔ جب تک حق مہر نہ ݙتا ونڄے، جیڑھا کہ شوہر دے ذمے ہوندے ݙیوݨا، رشتۂ ازدواج قائم نہیں ہو سڳدا۔ میں غلط آکھاں، ذکر نصیب نہ ہووے۔ اے ݙاڈھے بادشاہ دے نشان میݙے گواہ ہن۔ شیعہ کتاباں لبریز ہن اس حقیقت نال کہ جناب آدم علیہ السلام جیڑھا حق مہر ݙتے، او 5، 12، 14 دا ذکر ہئی۔ اور او حق مہر جیڑھے انداز اور لفظاں نال آدم علیہ السلام کیتے، او اڄ درود دی شکل اچ ساݙے کول موجود۔ اللہ فرمایا، میݙے پیاراں تے درود بھیج، تیݙا حق مہر ادا تھی ڳیا۔ اے ہے آدم، اساں ہیں آدمی۔ آدم والا، آدم دی اولاد۔ توجہ ہے؟ کیا مطلب کہ آدم علیہ السلام ایں پاک گھر نال جب تک محبت دا اظہار نہیں کیتا، حوا زوجیت اچ نس آ سکی۔ تے جیڑھا آدمی ہے، او انہاں دی محبت بغیر کیویں جنت ونڄ سڳدے؟ آدم علیہ السلام دے بعد اللہ نے ݙوجھے نبی دے طور تے انتخاب کیتا جناب ہابیل دا۔ یعنی ݙو بیٹے ݙتے اللہ نے آدم و حوا کوں، قابیل و ہابیل۔ جناب آدم دے نائب، وصی، جانشین جناب ہابیل۔ سرکار نے ݙسا اپݨے حین حیات اچ، زندگی اچ، کہ میݙا جانشین اللہ دی طرفوں مقرر کیتا ہویا ہابیل۔ قابیل وݙا ہئی، اوں آکھیا جی وݙا میں ہاں، اے میݙا حق ہے۔ جناب نے ٻہوں سمجھایا کہ اے جیڑھا منصب ہے، اس دا معیار عمر نہیں، انتخاب خدا ہے۔ حیدری۔ مگر کون سمجھے؟ کیویں سمجھے؟ مخاصمت اور نزاع جیڑھلے ودھݨ لڳا، وحی خدا آ ڳئی، آدم، انہاں کوں آکھ چا، اے ݙوہیں قربانی کرن۔ جیندی قربانی میݙے دربار اچ قبول تھی ویسی، او تیݙا وصی تے جانشین ہوسی۔ ہابیل دی قبول ہو ڳئی، قابیل دی رد تھی ڳئی۔ قابیل نے حسد اچ مبتلا ہو کے، حسد، حے سین تے دال، جیندے ترائے حرف ہن۔ چھوٹے بھرا کوں قتل کر ݙتا۔ کوئی سمجھ آئی وے میرے بیان؟ بھرا کوں بھرا، اے تاریخ انسانی دا پہلا قتل ہے۔ بھرا بھرا کوں مارے۔ وجہ حسد ہے۔ یعنی دنیا دا پہلا گناہ او حسد ہے۔ حسد کئے کوں آہدن؟ اللہ دی تقسیم دے انکار دا نام حسد ہے۔ نہیں تساں غور فرمایا۔ جیڑھا بندہ حسد کریندے کہیں نال، گویا او اللہ دی ونڈ تے راضی نہیں۔ چلو، سیاݨے لوگاں دی خطاب ہے، ہک لفظ آکھاں چا۔ حسد کیا ہے؟ حسد ہک زہر ہے۔ کیا ہے؟ زہر ہے۔ جیڑھی پیندا بندہ خود ہے، امید رکھدے جو ݙوجھا مرسی۔ تساں غور نہیں فرمایا، میں کیا؟ اسے ہی مرنا ہے نا جئیں پیتی ہے۔ غور فرمایا۔ 100 سال، 200 سال یا 500 سال، اس دے علاوہ وی فگر روایات وچ موجود ہن کہ آدم علیہ السلام اپݨے پتر ہابیل دے غم وچ غمزدہ رہے۔ توجہ ہے؟ اور مسلسل وصی تے معصوم پتر دے غم وچ نوحہ پڑھدے رہے، مرثیہ پڑھدے رہے۔ پہلا پہلا نوحہ خود آدم علیہ السلام پڑھا، آکھا، لکھا ہے۔ تغیرت البلاد ومن علیہا، جیندا مطلب ہے، معلوم ہویا معصوم دے غم وچ نوحے پڑھنا تے غم مناوݨا، اے آدم علیہ السلام دی رکھی ہوئی سنت ہے۔ اللہ نے ہابیل دا متبادل ٻیا ہک پتر ݙتا جناب کوں، جیندا نام ہے جناب شیث۔ شین یے تے ثے، شیث۔ اے شیث اچوں جناب دی اولاد اڳاں ودھی۔ غور فرمائے۔ شیث دے پتر ہن جناب انوش۔ آکھسو تاں سہی آئی، 1.25 لکھ نبی دا شجرہ سݨیندا ہے۔ تے کئی گھنٹے لڳ ویسن۔ بس میں صرف تسلسل واسطے ڳالھ پچھوں شروع کیتی ہے، بالکل قریب میں آ ڳیا۔ انوش آدم علیہ السلام دے پتر ہن، جناب شیث دے پتر ہن۔ الف نون واو تے شین، انوش۔ درود بر محمد و آل محمد۔ جناب انوش نے، توجہ بھائی، آدم علیہ السلام دے پتر نے، شیث علیہ السلام دے پتر۔ دنیا تے ہک نظام دی بنیاد رکھی، جیڑھا اڄ ہی چلدا پیا۔ ہزاراں سال پہلے بنیاد رکھی۔ اس نظام کوں آہدن نظام تقویم۔ تے ݙو نقطہ قاف، واو یے تے میم، تقویم۔ ماہ و سال شماری دا نظام، جیکوں اساں سݙیندے ہیں جنتری۔ کوئی نہیں وے سݨدے بیٹھے۔ ساݙے کول تقویم دا نام جنتری ہے، ٻیا ایندا نام ہے کیلنڈر۔ سال دے 12 مہینے، 365 ݙینہہ، مہینہ 30 ݙینہاں دا، ہفتہ 7 ݙینہاں دا۔ اس نظام دی کائنات اچ پہلی بنیاد جناب انوش رکھی۔ کوئی سمجھ آئی ہے میں کیا؟ جی سائیں۔ اے تاں ہر کوئی آہدے نا بھئی سال دا 365 ݙینہہ ہے، سال دے 12 مہینے، مہینے اچ 30 ݙینہہ ہن۔ اے پہلا قانون، کلیہ، ضابطہ، اے جناب انوش نے ترتیب ݙتا، جیندے اتے اڄ تک نظام کائنات چلدا۔ جیویں جیویں وقت گزردا آیا، تقویم وچ وسعت پیدا تھیندی ڳئی۔ ہر قوم تے ہر خطے دے لوگاں نے اپݨے کیلنڈر مرتب کیتے۔ توجہ رکھائے۔ میں ثقلین گھلو بطور ریسرچر جیڑھلے دنیا عالم دے تقویماں پڑھیاں، جنتریاں پڑھیاں، کیلنڈر ݙٹھن، چاہے او مذہب والے لوگاں دے ہن یا بے مذہب لوگاں دے ہن، توجہ رکھائے بھائی، میں ہک مشترک حقیقت ݙٹھی ہے کہ جنتری کیلنڈر کہیں قوم تے کہیں دور مذہب دا ہی ہے نا، پوری کائنات دے ہر معاشرے دا سال 12 مہیناں دا۔ صحیح، صحیح، صحیح۔ سال دے مہینے بولو، ہزاراں سال پہلے ہی سال دے مہینے 12، اڄ وی سال دے مہینے۔ غور فرماوݨا، دنیا دے کیلنڈر چا کے ݙیکھو، سال دے مہینے 12، مذہب کوئی ہے تے بھاویں نہیں۔ جیویں ملحد لوگ ہن، دہریے لوگ ہن، انہاں دے سال دے مہینے۔ معلوم ہویا اللہ انسان دی فطرت اچ غیر شعوری طور اے چیز شامل کر ݙتی ہے جو مذہب معاشرہ کوئی ہووے پیا، گزارا 12 بغیر کہیں دا ہی نہیں۔ سلامت رہو۔ مہربانی جی۔ اے تساں نال نال مجلس یاد ہی کریندے ٻیٹھے۔ میرے پڑھݨ دا انداز ایویں جو محفوظ ہو ونڄے تہاݙے۔ جیڑھے خطے چ اساں رہندے پئے ہیں، یا تہاݙا گاؤں ہے جتھاں میں مجلس پڑھدا ٻیٹھاں۔ اس دا 5000 سال پہلے دا جیڑھا ناں ہے، او خطہ ہند ہے۔ انگریز نے اپݨے دور اچ ایندا ناں بدلا، برصغیر رکھا۔ موجودہ جیڑھا نظام ہے، انہاں نے جنوبی ایشیا ایندا نام رکھا۔ اتھاں ترائے جنتریاں چلدیاں پئین ساݙے کول۔ توجہ رکھائے۔ آمدم برسر مطلب۔ ترائے کیلنڈر چلدے پئے۔ ݙو عیسیٰ علیہ السلام دے زمانے دے۔ توجہ رکھائے بھائی۔ ہک کافی پاک۔ ہک چلدا پئے روم the calendar. رومی کیلنڈر سݙیندن، انگریزی کیلنڈر سݙیندن، شمسی کیلنڈر سݙیندن، جیندا مہینہ پہلا جنوری ہے تے آخری دسمبر ہے۔ توجہ رکھائے بھائی۔ اے روم دے دیوتا دیویاں اور بادشاہاں دے نام تے نام رکھے ڳئے ہن۔ ہݨ تفصیل دا وقت ہووے ہا تاں میں عرض کراں۔ ݙوجھا ساݙے کول کیلنڈر چلدا پئے اتھاؤں ہند دا، جیکوں اساں جنتری سݙیندے ہیں۔ اے فصلاں مطابق ہوندے تے موسماں مطابق ہوندے۔ وساکھ توں شروع تھیندے، چیتر تے ختم تھیندے۔ اس دے مہینے 12، اس دے مہینے 12۔ ہائے۔ پوری کائنات دا نظام 12 تے چلدا پئے۔ تریجھا جیڑھا کیلنڈر ساݙے کول چلدا ہے، او ہے اسلامی قمری ہجری، چن دے مطابق۔ اے جیڑھا ہجرت رسول توں بعد مولا علی علیہ السلام دے مشورے نال تیار تھیا۔ سائیں پوری توجہ علم دو۔ اس قمری سال the calendar جنتری، محرم پہلا مہینہ ہے، ذی الحج آخری ہے۔ مہینے اس دے 12۔ توجہ علم دوست احباب۔ اساں جیڑھے عبادات کریندے ہیں، رمضان ہے نا سائیں، اے ہݨ میں تہاکوں پوری تاریخ دا تسلسل قائم کر ݙتا ہے رمضان دے موضوع دا۔ آدم علیہ السلام توں میں شروع کیتا ہے۔ پوری توجہ علم دوست۔ اساں جیڑھے عبادات کریندن، صاحبان کلمہ و ایمان، او یا سورج دے نظام نال کریندن یا چن دے نظام نال کریندن۔ توجہ، رمضان دا مہینہ اے سورج مطابق نہیں، چن دے مطابق۔ عید سورج نال نہیں، بولو، چن دے مطابق۔ روزانہ دی نماز، ایندا سورج نال تعلق نہیں، چن نال تعلق نہیں، سورج نال۔ توجہ رکھائے بھائی۔ صبح دی نماز سورج نال، ڈھلسی پیشیں دیگر دی نماز، سورج لہسی، بولو، بولو، سائیں، روزہ ہی کھلسی، مغربی پڑھیسی، ایویں ڳالھ ہے۔ توجہ علم دوست احباب، جیڑھے عبادات دا تعلق نظام سورج نال ہے، او چن نال ادا نہیں ہو سڳدی۔ جنہاں دا چن نال ہے، او سورج نال ادا نہیں ہو سڳدی۔ سورج والے سورج نال پابند، چن والے چن نال پابند۔ تمام دینی، اسلامی، مذہبی عبادات یا سورج نال مربوط یا چن نال۔ واحد ولایت علی ابن ابی طالب دی خوشی ہے، جیڑھی سورج نال ہی ادا ہو سڳدی ہے، چن نال ہی ادا۔ غور نہیں فرمایا۔ سئیں توجہ رکھائے علم دوستو۔ سارے عبادات یا سورج نال یا چن نال۔ ولایت علی ایسی عبادت جیڑھی مشترک ہے۔ او اللہ آکھے علی توں بھڄو نہیں۔ چن نال نہیں وے کر سڳدے، سورج نال کرو۔ سورج دے نظام نال نہیں وے خوشی کر سڳدے، چن دے نظام نال کرو۔ ہے کیویں؟ چن دے نظام نال کرو تاں 18 ذی الحج غدیر ہے۔ سورج دے نظام نال کرو تاں 21 مارچ نوروز ہے۔ جتنے مسئلے میں تہاکوں سوکھے سوکھے کر کے حل کر کے ݙیندا پیاں، لیکن تہاݙے نعرے تے رمضان دا اثر محسوس تھیندا پئے۔ تھیندا پئے نا؟ بندہ جتنا ہی طاقتور ہووے، مضبوط اعصاب ہوون، 13، 14 گھنٹاں دا روزہ ݙسیندے جو میں روزہ ہاں۔ ایویں نہیں سئیں؟ لیکن جیڑھی وݙی قسم آکھو، میں چا کے آکھݨ واسطے تیار ہاں جو علی دے نعرے نال روزے دا درجہ بلند تھی ویندے۔ ماشاءاللہ۔ اڄ 20 مارچ ہے نا؟ کل 21 ہے نوروز۔ لیکن چونکہ اے مولا امیر علیہ السلام دی شہادت دیاں مخصوصیاں آ ڳئیاں، توجہ رکھائے۔ غم ہمیشہ خوشی تے غالب رہے۔ ایویں ہے یا نہیں؟ غم دی وجہ توں خوشی ملتوی تھئی ہے، خوشی دی وجہ توں غم کݙاہیں ملتوی نہیں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ پڑھدے رہوں یا بس کر دے؟ اچھا۔ ہاں سائیں۔ اچھا سائیں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ میں آکھے ساریاں مناسبتاں مجلس شامل تھی ونڄن۔ اسلامی قمری ہجری جیڑھا سال مولا امیر علیہ السلام دے مشورے نال شروع تھیا، اس دا پہلا مہینہ محرم ہے۔ جیڑھا نواں مہینہ ہے، او رمضان ہے۔ توجہ رکھائے۔ معنی کیا ہے رمضان دا؟ رمضان، پنج حرف ہن رمضان ہے۔ ایویں نہیں سائیں؟ میں ݙو معنی ݙٹھن رمضان دے۔ سخت گرم۔ پچھے ڳیا سائیں، اس مہینے دا نام رمضان، سخت گرم کیوں ہے؟ فرمایا، پہلی دفعہ قدیم الایام وچ جݙاں عرب دے لوگاں 12 انہاں مہیناں دے نام ترتیب ݙتے ہن، تݙاں روزے سخت گرمی اچ آئے ہن۔ چونکہ روزے عبادات گرمی سردی اچ بدلدے رہندے۔ ایویں نہیں سائیں؟ چونکہ گرمی اچ روزے آئے ہن، او پہلا وقت ہے انہاں مہیناں دے نام ترتیب ݙیوݨ دا۔ اس گرمی دی مناسبت نال اس مہینے دا نام رمضان مکرم۔ محمد رمضان نہ سمجھائے، میں ماہ رمضان دی ڳالھ۔ ویسے رمضان اللہ دے ناماں وچوں ہک نام وی ہے۔ سائیں پوری توجہ علم دوست۔ رمضان دا ݙوجھا معنی ہے جلانے والا، ساڑن والا۔ پچھا ڳیا، حضور، اس مہینے چ کیڑھی شے سڑدی ہے؟ جیندی نسبت نال مہینے دا ناں رمضان۔ فرمایا، اس مہینے چ اللہ 5، 12، 14 دے نیاز منداں دے گناہ سڑیندے، اس واسطے مہینے دا نام رمضان۔ ماشاءاللہ۔ غور فرماوݨا، چونکہ موضوع ہے، موسم ایویں ہے، میں موضوع شروع کیتا ہے۔ فلسفہ کیا ہے روزے دا؟ اور تساں یقین کراہے، تساں بڑے بختاور لوگ ہو۔ میں تہاکوں جتنے خراج پیش کراں تھوڑے۔ قیامت تک کوئی ایسا موضوع نہیں دین دنیا دا جیندے اتے 5، 12، 14 دے ارشادات 1400 سال پہلے ݙسے ہوئے موجود نہ ہون۔ سائیں، علوم دے چشمے جاری کیتے، سمندر وہائے، دریا وہائے۔ روزے دا فلسفہ، توجہ رکھائے۔ اے بچے، توجہ بھائی، ہم دوست۔ روزے دا فلسفہ کیا ہے؟ حکمت کیا ہے؟ کتنے امام ہن ساݙے؟ 12۔ جیڑھی ہستی نال ساݙا مذہب شہرت رکھدے، انہاں دا ہک پیارا صحابی ہے ہشام بن حکم، بارگاہ اچ موجود ہے۔ حضور، اے روزے دا فلسفہ کیا ہے؟ فرمایا، اللہ اس مہینے چ امیر غریب کوں برابر رکھݨا چاہندا ہے۔ امیر وی روزے چ، غریب وی۔ ہے سائیں؟ ایہو دین ہی تاں ہے جیڑھا سارے سماجی وسیبی امتیاز ختم کریندے۔ او کیویں آکھاں نے، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا، نہ کوئی۔ غور ہے سائیں؟ نماز جماعت اچ ݙیکھو چا، امیر غریب ہکے صف اچ کھڑے۔ مجلس عزا چ ݙیکھو چا، امیر غریب مونڈھا رلا کے ٻیٹھے۔ ایویں نہیں سائیں کہ اللہ چاہندا ہئی سارے لوگ برابر، مگر چونکہ ساݙے وچ بڑائی دا عنصر زیادہ متحرک ہے، ہاں سائیں، اساں سحری اور افطاری دے ٹائم ݙسیندے ہیں کہ میں خوشحال ہاں۔ توجہ رکھائے۔ کجھ لوگ لذت کام و دہن دے بڑے شوقین ہوسن، کئی چیزاں نال سحری، کئی چیزاں نال افطاری۔ جی سائیں، سب توں کم غذا، چیلنج ہے میرا تاریخ انسانیت، پوری تاریخ انسانیت کوں چیلنج ہے میرا، ازل توں گھن کے ابد تک، اڄ تک پوری کائنات وچ خوش خوراک بندے تاں تہاکوں ہزاراں ملسن۔ میݙے کول ایہو جہی لسٹ میکوں یاد ہے، میں ڳݨاں تے انہاں دی غذا ݙساں روزانہ دی، تہاکوں نندر نہ آسی، پریشانی تساں۔ سب توں کم غذا تے خوراک مولا علی ابن ابی طالب دی ہے۔ تساں ݙٹھے کہ میں ہر ݙوجھے جملے نال مولا علی اپݨی قوم دے ٻچاں کوں یاد کرویندا ٻیٹھاں، کہیں نہ کہیں حوالے نال۔ توجہ رکھائے بھائی، سب توں کم غذا، سب توں تھوڑی خوراک اس دی ہے جیڑھا اللہ دا شیر ہے۔ توجہ، جیڑھا خود امیر ہے۔ امیر کوں کوئی کمی ہوندی ہے کھاوݨ پیوݨ دی؟ امیر جو ہے سائیں۔ ویسے امیر ونڈݨ ݙیوݨ والے کوں ہی آہدن۔ ہیں سائیں، کتنی غذا؟ معمولی مقدار اچ جو۔ غذا دا فلسفہ، خدا واسطے اپݨے آپ کوں سمجھو، 5، 12، 14۔ غذا دا فلسفہ کیا ہے؟ کہ جتنی غذا زیادہ ہوسی، بندہ طاقتور زیادہ ہوسی، جتنی غذا تھوڑی ہوسی، طاقت گھٹ ہوسی۔ کون سمجھے علی کوں؟ جی سائیں، علی نے سارے ضابطے بدل ݙتے، سارے قاعدے کلیے بدل ݙتے۔ غذا سب توں تھوڑی ہے، طاقت پوری کائنات ہے سب توں زیادہ۔ جے تسلی کرݨا چاہنا ہے، جبریل دے پر توں پچھ چا، خیبر دے در توں پچھ چا، مرحب دے سر توں پچھ چا۔ حیدری۔ غور ہے سائیں؟ توجہ فرماؤ۔ اچھا، اچھا، جملہ آ ڳئے، لطف گھنائے۔ حضور جلوہ گر ہن، جس نبی دی اساں امت ہے، اصحاب گرامی و کرامی دا مجمع ہے۔ بس کر ݙیوں، اباسیاں نے۔ مولا تہاکوں سلامت رکھے، مولا تہاکوں سلامت۔ اچھا، یاد کریں دے بیٹے، مولا تہاکوں سلامت۔ پوری توجہ علم دوستا۔ کجھ یہودی مذہب دے لوگ آ ڳئے پاک ہستیاں دی خدمت وچ۔ ہر مذہب دے لوگ آندے، بے مذہب لوگ وی آندے ہن۔ اور جیویں ایں در تے مطمئن تھیندے ہن، کتھائیں مطمئن۔ سارے پچھوں ہن، انہاں دا جیڑھا وݙا عالم ہے، او اڳوں۔ قیادت کریندا آندے سائیں۔ آ ٻیٹھے، انتہائی خوبصورت ڳالھ ہے بھائی، پوری طرح۔ حضور، ہک مسئلہ پچھݨا چاہنے ہیں۔ فرمایا، مسئلہ کیا؟ مسئلے پچھو۔ میکوں تو اللہ تاج نبوت پوایا ہی ہدایت اور ارشاد واسطے۔ نہیں سائیں، مزاج تے گران نہ گزرے، بس ہک مسئلہ پچھݨا چاہنداں۔ اے روزے 30 کیوں ہن؟ مہینے دے کیوں ہن؟ ݙو دے کیوں نہیں؟ ادھے مہینے دے کیوں نہیں؟ فرمایا، سنو، آدم علیہ السلام، آدم توں شروع کیتا سے تے آدم تے ڳالھ مکدی پئی ہے۔ اللہ نے ساکن جنت کیتا اور فرمایا، جو جنت دیاں نعمتاں سب تہاݙے واسطے، مگر اے جیڑھا درخت ہے، اس دے قریب ہی نہ ونڄائے، اس دا پھل ہی نہ کھوائے۔ توجہ رکھیں۔ آدم علیہ السلام نے اس شجر ممنوعہ دا پھل کھادا، اللہ نے میاں بیوی کوں جنت وچ ٻاہر بھیج ݙتا۔ فرمایا، آدم دے جسم وچ اس پھل دا اثر پورا مہینہ رہیا۔ اللہ آکھے، قیامت تک جیڑھا ہی آدمی ہوسی، او مہینہ بکھا رہسی۔ کیا کہنے، کیا بات۔ آدمی دا معنی کیا ہے؟ آدم دا پتر، آدم دا بیٹا، آدم توں آدمی۔ نہیں تساں غور فرمایا؟ آدم توں آدمی۔ اللہ نے اولاد آدم تے مہینے دا روزہ مقرر کر کے قیامت تک ݙسے۔ جی، ایں واقعے کوں بھلاوݨا نہیں۔ او کیا ہا درخت؟ توجہ رکھاہے۔ خدا دی قسم ہیوے، 73 فرق نے اوں درخت دیاں اتنیاں تفسیراں اور تعبیراں کیتیاں جو ہک طویل فہرست بݨدی ہے۔ گندم کا درخت تھا، گندم دا درخت۔ انجیر کا درخت تھا، کھجور کا درخت تھا، بے حساب۔ پنج بحراں 14 دے ترجماناں انہاں دی زبانی جو لکھے، انہاں آکھے، نہ او نہ بھائی، اے جیڑھا درخت ہئی نا، اے پنج بحراں 14 دی عظمت دا درخت ہئی۔ سمجھائے، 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 میری طرفوں ہدیہ قبول کرائے کہ اللہ فرمایا، آدم و حوا، ہر شے دی خواہش ہی کرو، استعمال اچ ہی آݨو، مگر اے جیڑھا گھرانہ ہے نا، انہاں دی برابری نہیں سوچݨی۔ اے خواہش نہیں کرنی کہ ہم بھی ایسے ہوں۔ نہیں غور فرمایا، نہیں غور فرمایا۔ اے خواہش، اے ارادہ، اے چاہت دل اچ، ٻولو۔ میں شیعہ کتاباں چوں، شیعہ تفاسیر، پنج بحراں 14 دی زبانی جیڑھے ساݙے تک پہنچن بیان کریندا پئے۔ بھئی پوری توجہ علم دوست احباب۔ جیڑھے لے انہاں اے خواہش کیتی، اللہ ہر شے جنت دی واپس گھدی چا، جنت چوں ٻاہر بھیج ݙتا۔ اسے چیز کوں یاد رکھݨ واسطے اللہ آکھے، قیامت تک جیڑھا ہی آدمی ہے، او تری ݙیہاڑے بکھا تسا راہسی۔ توجہ، توجہ، کیوں؟ تاکہ یاد رکھن۔ ہر شے دی برابری کر سڳدے وے، پنج بحراں 14 دی برابری نہیں وے کر سڳدے۔ نہیں تاں مہینے دے پہلے ہن، مہینے دے ٻئے آ ویسے۔ کوئی سمجھ آئی وے کہ تری ݙیہاڑاں دا فلسفہ کیا ہے؟ اوں واقعے کوں نہیں بھلݨا، آدم تے حوا دے واقعے۔ اس گھرانے دی برابری نہیں سوچݨی، انہاں ہستیاں دی ہمسری نہیں سوچݨی۔ اے سردار گھرانہ ہے۔ اساں رہ ڳئے۔ ایویں ہے یا نہیں؟ اسے محفل وچ ہک بندے پچھے چا، حضور، اے ہر نبی دی امت کوں اللہ کوئی نہ کوئی تحفہ ݙتا ہے۔ نہیں، ہݨ تساں بور تھیوݨ لڳ ڳئے۔ میں تاں تہاݙا ذوق سماعت بدلے۔ بھئی، ہمیشہ مجالس وچ ہک خاص چیزاں سݨدے ہیوے، تے اڄ ایام دی مناسبت ہے۔ جی سائیں، باقی شرعی احکام، فقہی مسائل تاں فقہاء ہی زیادہ بہتر ڄاݨدن۔ میݙا تاں تاریخ نال شعبہ ہے۔ اور میں اے چیزاں ݙسیاں، لیکن تاریخ دے تناظر وچ۔ حضور، فلاں نبی دی امت کوں فلاں تحفہ ملا، فلاں کوں فلاں تحفہ ملا، کہیں کول من آیا، کہیں کول سلویٰ آیا، تحفے۔ حضور، تہاݙی امت کوں اللہ کیڑھا وکھرا تحفہ ݙتا ہے؟ فرمایا، ایسا تحفہ ݙتا ہے جیڑھا کہیں امت کوں نہیں ملا۔ مولا، ݙسو تاں سہی۔ فرمایا، مسافر ہے نا جیڑھا میݙی امت دا، یا بیمار ہے، اس تے اللہ نے روزہ قصر کر ݙتا۔ توجہ، بیمار اور مسافر۔ ساݙے رسول دی امت تے روزہ 2 ہجری اچ فرض تھئے۔ ویسے تاں تاریخ پڑھ کے ݙیکھو۔ توجہ۔ اور تساں یقین کراہے، فاسٹنگ دے جسمانی روحانی فائدے۔ بندے اصلاح بدن تے اصلاح معدہ واسطے تے خون دی تصفیے واسطے پتہ نہیں لوگ لکھاں روپے لیندے ہن۔ اے ساریاں چیزاں دا ٹانک اللہ روزہ مقرر۔ معدہ ہی ٹھیک، ریسٹ مل ڳیا نا سائیں۔ تساں غور نہیں فرمایا۔ خون ہی صاف، بلغمیت وی ڳئی، تے حکم خدا دی تعمیل تھی۔ اگر رعایت صرف مریض کوں یا ہووے سہی، مہینے واسطے نہ تھیوے۔ ایویں نہ ہووے، ضرورت ایجاد کی ماں ہے۔ پوری توجہ علم دوستو۔ اللہ قرآن وچ فرمائے کہ جݙاں توں انسان ہے، تݙاں توں روزہ ہے۔ قرآن وچ نہیں کہ میں امت رسول تے ایویں روزہ مقرر کیتا ہے جیویں پہلیاں امتاں اور لوگاں دے اتے؟ بولو۔ کما کتب علی الذین من قبلکم، جو تم میں سے پہلے تھے، جیسے ان پہ تھا مقرر، تم پہ بھی ویسے۔ کیا مطلب؟ کہ انسان جتنی روزے دی تاریخ ہے۔ تساں کوئی نہیں وے سݨدے بیٹھے، بور تھئے بیٹھے۔ جتنا انسان قدیم، اتنا روزہ۔ اے آداب شرائط علیحدہ علیحدہ ہو سکدے ہن، تقاضے علیحدہ ہو سکدے ہن، روزے دا پوری تاریخ انسانیت وچ ہک ایسی نورانی جماعت ہے یا ہک ایسا گلدستہ ہے جنہاں سب توں طویل مشکل روزہ رکھا۔ ایسے روزے دار آدم تک ݙیکھو پچھاں، کہیں دور وچ تہاکوں نہ ملسن۔ اڄ تک کوئی نہیں اس توں بعد۔ او گلدستہ ہے روزے داراں دا، جنہاں دا روزہ سب توں مشکل، سب توں لمبا، اور او روزہ کربلا والا رکھا۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ سائیں، عشق الٰہی دا روزہ۔ کیڑھی شے دا سائیں؟ عشق رضائے خدا دا روزہ۔ ترائے ݙینہہ تسے، ترائے راتیں تسے۔ پوری تاریخ وچ ݙکھاؤ کوئی ایسے روزہ دار۔ بولو، ایسے عاشقان توحید، اتنا مشکل روزہ اور سخت گرمی دا مہینہ۔ ہائے، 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 ہائے۔ اڄ تہاکوں نظر آسن، ہر عمر دا بندہ روزے دار نظر آسن۔ جوان، ٻڈھے، ٻچے، پوری تاریخ انسانیت وچ کم عمر تے کم سن جیڑھا روزہ دار ہے، او جناب علی اصغر علیہ السلام۔ کرو چا ہائے، مجلس دا مقصد غریباں کوں رووݨ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا سݨا وے میں کیا؟ روزہ ترائے ݙینہہ تے ترائے راتیں دا۔ روزے دار دی ظاہری عمر صرف 6 مہینے۔ ہائے، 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 ہائے۔ بولو۔ اے محبت خدا دا روزہ، عشق الٰہی دا روزہ، کہ او ذات چاہندی ہئی اے تسے ہوون۔ بولو۔ سامݨے دریا وہندا۔ جی سائیں، مگر پیاسے۔ اس عمر دے کہیں ٻچے کائنات وچ روزہ نہیں، اور ترائے ݙیہاڑاں دا روزہ نہیں۔ اس مہینے چ بڑیاں بڑیاں افطاریاں، خانہ کعبہ چ ٻہوں لمبی افطاری، فرلانگاں دا دسترخوان، مسجد نبوی اچ ٻہوں وݙی افطاری۔ میں تہاݙے کول پچھݨا چاہنداں، پراݨے لوگ ٻیٹھے ہو، میݙی مجلس محفوظ کراہے اڄ۔ اے کربلا والاں دی افطاری کݙاں تھئی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس ایہو مقصد ہے مجلس۔ اوئے ٻچہ، نہ ݙیکھ پچھاں، میݙا پتر مسائل ݙیکھ۔ کوئی مجبوری ہے تاں لڳا ونڄ میݙا ٻچڑا، کوئی فرق نہیں۔ مولا توکوں سلامت رکھے۔ میکوں احساس وقت دا، بس بالکل میں قریب آ ڳیا۔ کربلا والاں دے ݙو حصے۔ ہائے۔ اس توں آسان کر کے پڑھݨا میݙے واسطے ممکن نہیں۔ اللہ ڄاݨدے ممکن ہووے ہا نا، تاں میں کشے پیاری نہ کراں ہا۔ تہاݙی خاطر جو میݙے واسطے ممکن ہووے ہا میں کراں۔ کربلا والاں دے ہن ݙو حصے۔ ہک او حصہ ہے جیڑھے ݙاہویں والے ݙینہہ جیڑھے شہید ہو ڳئے، جنہاں دی مشہور تعداد 72 شہید۔ ݙوجھے او ہن جیڑھے بچ ڳئے۔ چوتھی سرکار دی قیادت وچ مستورات اور ٻچے، انہاں دیاں ݙو افطاریاں تھیاں۔ جیڑھے کُس ڳئے ݙاہویں والے ݙینہہ، انہاں دی شہادت دے بعد افطاری کوثر دے آب نال خود رسول آ کے کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جام کوثر ݙتے نے، کربلا والے تسے ہن، خود نبی تشریف گھن آئے، خود رسول، اور خدا گواہ ہے شاباش ݙیوݨ آئے۔ اوئے جنہاں کوں شاباش ݙیوݨ خود رسول آ ڳئے۔ اوں حبیب کوں سلام، اوں جان کوں سلام، ہائے، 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 اوں بریر کوں سلام، اوں زہیر کوں سلام، جنہاں کوں کربلا دی شہادت دے بعد ایݙا درجہ ملے جو خود اللہ دا محبوب کوثر چا کے آیا کھڑا۔ کہیں دے چہرے تے ہتھ پھیرے رسول، کہیں دا سر زانو تے رکھے رسول۔ او میں صدقے تھی پوواں۔ شہداء دی افطاری خود رسول آب کوثر نال کیتی۔ مستورات تے ٻچیاں دی افطاری کیڑھے ویلے تھئی؟ تھئی اے شام غریباں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان۔ جی، پہلی پہلی دفعہ افطاری دی اے روایت 1907 اچ لکھنؤ دے وݙے امام بارگاہ آصفیہ اچ علامہ عنایت علی سامانی پڑھی ہئی، تے لکھنؤ دے بادشاہ کوں ایݙی پسند آئی اے روایت جو اوں آکھا ہر سال ہی پڑھیسی اور مکمل او افطاری دا منظر پیش کیتا ویسی۔ ہو سڳدا ہے ہݨ وی او روایت چلدی پئی ہووے، کیونکہ ہݨ تاں آمد رفت جو مسدود تھی ڳئی ہے، بڑی مشکل ہے۔ او میں صدقے تھی پوواں۔ کیڑھے ویلے افطاری تے کیویں تھئی ہے کربلا والاں دی؟ تہاݙا دل ہووے تاں میں کھڑ کے تہاکوں روایت سݨا ݙیواں۔ وݙا مصائب ہے، وݙی عقیدت ہے کہ جیڑھلے واقعہ کربلا ہو ڳئے نا، تے ہر شہید اپݨی اپݨی مسند تے آرام فرما تھی ڳئے۔ دشمن دی فوج دے ہک افسر دی بیوی اپݨی فوج کوں آہدی ہے، ہݨ تاں کوئی شرم کرو ہا چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مرداں نال جنگ ہائی جیڑھی مک ڳئی ہے۔ اس دا شوہر وݙا افسر ہائی فوج دا، بیوی دے کول آئے، نہیں سمجھ آئی۔ کیا آکھݨا چاہندی ہیں؟ آہدی اڄ تریجھا ݙینہہ ہے تے تریجھی رات ہے۔ میں انہاں غریباں دے خیماں چوں ٻچاں دی ہکا آواز سݨی ہے، العطش۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ انہاں ایام دی عبادت دا کئی گنا زیادہ ثواب ہے۔ العطش، العطش۔ کیا معنی العطش دا؟ ہیں؟ تریہہ، تریہہ، پیاس، پیاس۔ ساݙے ہک شیعہ عالم نے واقعہ کربلا دے اتے کتاب لکھی ہے جیندا ناں ہے پیاس۔ پوری کتاب ہے سائیں، ہے تاں چھوٹی تختی ہے لیکن صفحات 500 دے قریب ہن۔ اوندا ناں ہی پیاس ہے۔ تے ہݨ تساں دعا کرنی ہے، میں کݙاہیں پوری مجلس لفظ پیاس تے تہاکوں سݨاواں۔ اللہ دی قسم، کم تاں ایہے ہن کربلا دے، انہاں دی ضرورت ہے تاکہ ٻچاں دے دل دماغ وچ کربلا وس ونڄے۔ خدا گواہ، غیبت دے زمانے چ عمل ہی ݙو وݙے، یا زمانے دے امام دا انتظار کرنا، یا ہائے حسین کرنا۔ اے آہدے کہ آکھݨا کے چاہنی؟ اے آہدی ہے دریا واہندا پئے۔ میں آہدی ہاں اجازت ݙیو، انہاں ٻچاں تے مستورات اچ اساں کجھ پاݨی دیاں مشکاں پہنچاؤں۔ ہاں، اے بھلا ہووے، بھلا، بھلا۔ سائیں، میں ایں روایت دی پوری تاریخ تہاکوں ݙسی کھڑا۔ ہاں سائیں۔ افسر ہائی، ہر شے کوں سمجھیندا ہا۔ اے آہدے بھیج تاں ݙیسوں، مگر شاید توں ڄاݨدی نہیں جو بھیݨ حسین دی کو بھرا نال محبت کتنی ہے۔ صدقے تھیواں میں، صدقے تھیواں۔ جی بسم اللہ، بسم اللہ، جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے آہدی ہے نہ سمجھی، کیا آکھݨا چاہندے، کیا آہدے؟ اے آہدے پوری کائنات اچ نظر مار، جیڑھی بھیݨ ہوندی ہے نا، او بھرا دا قاتل چھڑا ݙیکھ نہیں سڳدی۔ چیز گھن سڳدی ہے انہاں دی بھیجی؟ کݙاہیں نہ۔ جیڑھے لے قبول ہی نہ کریسن، گھنسن ہی نہیں، فائدہ کوئی نہیں۔ ایں عورت سر ہی جھکائے، بھلا ہووے۔ اے آہدی اجازت ݙیو نا، طریقہ میں سوچی کھڑی ہاں۔ میں سوچی کھڑی ہاں۔ اے آہدے کیڑھا طریقہ؟ اے آہدی اے اڳوں ٹریسوں اساں حر دی بیوی کوں۔ ہائے، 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 ہائے۔ جو میں سݨے جیڑھے لے حر حسین نال ونڄ رلا ہا نا، تاں خیام اچ میݙی سیݨ کھڑ کے آکھا، حر بھرا، کربلا دے مسافر دی بھیݨ دا سلام۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، وݙی روحانیت ہے سائیں، آباد۔ اوں رشتے نال حر دی بیوی تے سیݨ دی بھرڄائی تھئی نا، حر کوں جو پھر کرم دی حد دی وے۔ ایہو تاں میں آہداں، آؤ تاں سہی ݙیکھاں ایں در تے سہی۔ کہ اے گھرانہ عزت کتنی ݙیندے در تے آئے۔ 77 عورتاں انہاں چوں ہن، تے اے او عورتاں ڳولیاں چݨیاں ہن جنہاں دے شوہر ہن تاں سہی فوج، مگر جنگ نہ ہن لڑے۔ او ٻئے کماں دے وچ ہن۔ تے ترائے عورتاں بنی اسد دیاں آ رلیاں نال۔ انہاں پاݨی دیاں مشکاں بھریاں، طعام دے طبق تیار کیتے۔ تاریخ آہدی ہے تیاری تک ایویں اندھارا تھی ڳیا۔ ہائے، ہائے۔ پتہ وے، ترائے ݙیہاڑاں تے ترائے راتیں دے روزہ دار کتھاں ٻیٹھے ہن؟ ہائے۔ ہݨ اے میں ہتھ ٻدھی کھڑاں، اے میݙے دست بستہ دا احترام کرائے چا جو میں تہاݙے مظلوم امام دا ذاکر ہاں چھوٹا جیݙا۔ اگر لفظ تہاکوں گراں محسوس تھیوے، میکوں معاف کرائے چا۔ پاک سئیݨی اس ٹائم خیام دی سواہ تے ٻیٹھی ہن۔ خیام کوئی نہ، خیام ٹھار چکے ہیں لوگ۔ ہائے، ہائے، ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او میں صدقے تھی پواں۔ اے آہدی ہے جیڑھے ویسوں نا توڑ، اندھارا زیادہ تھی ویسی۔ ایویں کرو جو راہ واسطے اتھاؤں ݙیوے ٻالو۔ انہاں چھوٹے چھوٹے ݙیوے ٻالن تے 40 عورت دا قافلہ بݨ کے ٹرے سئیݨی دو۔ تے دعا منگی کرو، شالا ݙرے ہوئے وت نہ ݙرن۔ تے قافلہ جو ٹرے نا تے کجھ سایہ محسوس تھئے تے ݙیوے ٻلن۔ تاریخ آہدی ہے کئی دفعہ 72 دے ماتمدار سئیݨ ٻیٹھی ہے تے وت اٹھی۔ آہدی ہے، دائی جلدی کر، پتہ کر آ، وت کوئی نویں فوج آ ڳئی ہے۔ ونڄ رستے تے ونڄ کھڑ تے انہاں کوں آکھ، واپس ول ونڄو، میݙے کول ݙیوݨ دی کوئی شے نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں، واپس، واپس، واپس۔ جیڑھے سئیݨ دی بے چینی تے مستورات دا تڑپھا حر دی بیوی محسوس کیتا ہے نا، سمجھ ڳئی ہے۔ افسر دی بیوی آئی، حر دی بیوی، سمجھ ڳئی ہے۔ مخدرات عصمت گھبرا ڳئن ساکوں ݙیکھ کے۔ تے اگر اساں انہاں کوں نہ ݙسا جو اساں کون ہیں تے کیوں پئے آندے ہیں، تے قریب ونڄݨ تک کوئی قضیہ نہ تھی ونڄے۔ حر دی بیوی آہدی، رکو اتھائیں۔ ساکوں ݙیکھ کے گھبرا ڳئن مستورات۔ اپݨا انداز بدلو ونڄݨ دا، جیندے نال خوف ختم تھی ونڄے، حوصلے چ آ ونڄن، ساݙا انتظار کرن۔ اے آہدن، توں ݙسا۔ اے آہدی ہے، ایویں ہے، حالے تک انہاں کوں پرچایا کہیں نہیں۔ میں مشورہ ݙیندی آں، چادراں لہاؤ چا، سراں چ مٹیاں پاؤ چا، صندلے ٻنھو چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جی، جی سائیں۔ بسم اللہ۔ ماشاءاللہ۔ بس ایہو مقصد ہے۔ تہاݙی توجہ تھی ڳئی ہے، میں ویݨ شروع۔ جی، مکاݨ دی شکل بݨاؤ چا۔ اے مطمئن تھی ویسن۔ خدا گواہ ہیوے، اس ویلے آسمان زمین ہلے۔ جیڑھلے انہاں صندلے ٻدھن نا، تے ساراں توں پہلے حر دی بیوی ہولے ہولے ٹری ہے اڳوں، تے ماتم کیتس تے آکھس، ہائے حسین، ہائے حسین، ہائے حسین۔ تے جیڑھلے ہائے حسین دی آواز سݨیے میݙی عالیہ سئیݨ، آہدی ہے، دائی واپس ول آ، اے تکلیف ݙیوݨ آلے نہیں، اے تاں کوئی مکاݨ آ ڳئی ہے۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ دائی آہدی ہے، ݙیکھ تاں سہی، بھرڄائی مکاݨ گھدی آندی ہے۔ سئیݨ آہدی ہے، دائی، صرف میݙا نقصان نہیں، میݙی بھرڄائی دا نقصان تھئے۔ شوہر وی مارا ڳیا، پتر وی مارے ڳئے، ݙیر وی مارا ڳیا، نوکر وی مارے ڳئے۔ صرف او نہ پرچاون، اساں ہی مکاݨ دی شکل بݨیندے ہیں۔ ایݙوں پاک قافلے دی مکاݨ، اوݙوں حر دی بیوی دی مکاݨ۔ جیویں جیویں مکاݨاں ہک ٻئے دے قریب تھیندیاں آئین تے گریہ ودھدا ہے۔ تاریخ آہدی ہے، جیڑھے ویلے مکاݨاں رلیاں، ایویں لڳدا اے ہݨ آسمان ڈھاندا پیا ہے۔ حر دی بیوی میݙی سئیݨ دے قدماں تے سر رکھ کے آہدی ہے، 72 دی ماتمدار ہے، پہلے کہیں دی مکاݨ جھلے۔ حسین واسطے پرچاواں، ابا شرم کیوں کریندا ٻیٹھیں؟ سینے تے ہتھ مار، آکھ، ہائے حسین۔ سئیݨ آہدی ہے، توں ݙسا، پہلے شوہر دی مکاݨ جھلیسیں، پتراں دی؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کجھ دیر مکاݨ دی کیفیت رہی ہے، جیڑھے ویلے مکاݨ توں فارغ تھئے نا، تے ایویں ہتھ ٻدھے، سئیݨ، تساں کریم ہیوے، تساں کہیں حالت وچ سائل کوں خالی نہیں وے ولے۔ میں سوالی بݨ کے آئی ہاں۔ سئیݨ آہدی ہے، کیڑھا سوال گھن آئی؟ اوں ویلے آئی ہوویں ہا جݙاں میݙا حسین کھڑا، میݙا غازی موجود ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لٹی کول، اجڑی کول۔ کیڑھا سوال کرݨ آئی ہیں؟ سر جھکا کے آہدی ہے، سئیں، اڄ تریجھا ݙینہہ ہے، تریجھی رات ہے، پاݨی بند ہے۔ میں ٻالاں دے العطش دی آواز سݨی ہے، منت لاؤ، پاݨی دی مشک قبول کرو۔ ممبر دی قسم ہے، سئیݨ آہدی ہے، بھرڄائی، پاݨی دا ناں ہولے چا، متاں اصغر دی ماء سݨ گھنے۔ جیڑھی آہدی ہے، نہ توں ٻولی ٻول سڳدیں، نہ توں ماتم کیوں نہیں کریندا؟ بی بی آہدی ہے، بھرڄائی، بھلا ہووے تیݙا، مگر جب تک عباس ہن، ٻچاں دی آواز ہئی العطش، آپ ݙس یا کہیں مستور کولوں گواہی گھن، ایݙوں عباس زین چھوڑی، اس دے بعد کہیں ٻچے حالے تک پاݨی نہیں منگا۔ صدقے، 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 صدقے۔ بسم اللہ، بسم اللہ۔ تیݙا بھلا ہووے، محبت کیتی ہے، بھلا ہووی، میں راضی ہاں۔ واپس گھن ونڄ، ساکوں پاݨی دی ضرورت نہیں۔ اساں رضائے خدا دے روزہ دار ہیں۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ مرضی الہی دے روزہ دار ہیں۔ تیݙا بھلا ہو۔ تاریخ آہدی ہے، سر توں دوپٹہ لاہے، میری سئیݨ دے پیراں تے۔ بی بی، جب تک پاݨی قبول نہ کریسو، میں موت قبول کریساں، تہاݙے پاک پیراں توں سر نہ ہٹیساں۔ خدا گواہ ہے، جݙاں 5 منٹ گزرن، ایہو منظر تہاݙے مہاری امام ݙٹھے۔ کول آ کے آہدن، پھپھی اماں، میری چاچی جو آئی کھڑی ہے پاݨی گھن، مہربانی کرو، ایکوں خالی نہ ولاؤ، گھنو چا۔ بی بی آہدی ہے، مہاری ٻچڑا، توں ساراں دا مزاج ڄاݨدیں۔ عباس دے بعد کہیں پاݨی قبول نہیں کرݨا۔ تیݙا مہاری امام آہدے، اچھا پھپھی اماں، تھوڑی دیر آسمان دو ݙیکھو۔ میری سئیݨ آہدی ہے، میں آسمان دو ݙٹھا ہے، کوثر دا کنارہ ہے، ترائے کرسیاں لڳیاں ہوئیاں، سڄے پاسوں نبی ٻیٹھے ہن، کھٻی کرسی تے علی ٻیٹھے ہن، ادھ اچ کرسی تے حسین ٻیٹھے ہن۔ نبی دے ہتھ اچ کوثر دا جام ہے، علی دے ہتھ اچ کوثر دا جام ہے۔ نانا ݙیندے، حسین نہیں گھندا، علی ݙیندے، حسین نہیں گھندے۔ رو کے آہدن، کیویں گھناں، اڄاں میݙیاں بھیݨیں تسیاں۔ آہدے، کیویں گھناں، اڄاں میݙے سینے تے سمݨ آلی۔ صدقے، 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 صدقے۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس ایہو مقصد ہے، ایہو مقصد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں چاہندا ایہو ٹائم ہووے۔ سائیں تے میں اڳلی روایت۔ تڑپی ہے میݙی سائݨ۔ مہاری ٻچڑا، اے اڄاں تک میݙا حسین تسا ہے؟ ہا پھپھی اماں، اے ٻال پاݨی گھنسن تاں میݙا بابا روزہ افطار کریسی۔ اگر اساں نہ گھدا پاݨی، اماں قیامت تک میݙا بابا کوثر پسند نہ کرے۔ تڑپی ہے سائݨ، آہدی ہے، مہاری ٻچڑا، میں سارے ݙکھ برداشت کر سڳدی ہاں، مگر بھرا دا زیادہ تسا رہوݨا برداشت۔ شاید میں سمجھا نہیں سکا، شاید میری سائݨ کوں ٻہوں احساس ہوندا حسین دی تریہہ دا۔ اچھا، میں گھناں چا، وت حسین پیسی نہ کوثر؟ ہا اماں پیسی، تہاݙے انتظار اچ۔ اس ویلے با دل ناخواستہ، نہ چاہندے ہویاں حسین واسطے، میݙا حسین پیوے تاں گھدے میݙی سائݨ پاݨی۔ ہتھ ودھا کے آہدی ہے، بھرڄائی، ݙے ہاں پاݨی دا جام۔ ہائے، ہائے، ہائے۔ ترائے ݙینہاں تے ترائے راتیں دے بعد پاݨی دا جام میݙی سائݨ دے ہتھ تے آئے۔ دنیا دی کوئی تاریخ نہیں ݙسیندی۔ سائݨ پاݨی کوں غور نال ݙٹھے۔ جام چائی کھڑی۔ کہیں ویلے سڄے ݙیہدن، کہیں ویلے کھٻے۔ چھوٹی بھیݨ کول کھڑی ہے۔ آہدی ہے، سائݨ، کہیں کوں ݙیہدی ہو، کیا ݙیہدی ہو؟ بی بی آہدی ہے، میݙے نانے دا فرمان ہے، جݙاں کہیں گھر اچ نویں شے آوے، پہلے اوکوں ݙیوݨی پوندی ہے جیڑھا گھر اچ ساریاں توں چھوٹا ہووے۔ معصومہ گھن ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جو نال شہزادی، پھپھی اماں میں اے کھڑی ہاں، کیوں یاد کیتا وے؟ اے پاݨی ہے، تساں تسے ہاوے، پاݨی آ۔ دنیا دی کوئی تاریخ نہیں ݙسے۔ شہزادی پاݨی پیتا ہوئے، معصومہ سائݨ پاݨی پسند کیتے، جام چا کے کھڑے۔ پھپھی دو ݙیہدے، تسے تاں تساں ہی ہاوے، میکوں ݙتا وے، خود کیوں نہیں وے پسند؟ سائݨ فرمایا، نانے دا فرمان جو ہے، نویں شے آوے پہلے چھوٹاں دا حق بݨے۔ ایہا ڳالھ سݨیے ٻچی جام ہاں نال لائے کنڈ کر کے ٹر پئی ہے۔ شاید میں سمجھا نہیں سکیا، شاید میں سمجھا نہیں سکیا۔ معصومہ سائݨ ٹر پئے۔ کیڑھے پاسے ٹر پئے؟ مقتل دو ٹر پئے۔ چند قدم معصومہ ٹرے ہن، جام چا کے عالیہ سائݨ اٻاہلے قدم چا کے آئے۔ دھی کوں ہاں نال لا کے آہدن، تسے ہو، پیوو ہا، کتھاں گھدی ویندے ہو؟ فرمایا، آپ تاں آکھا وے، جݙاں نویں شے آوے، پہلے چھوٹاں دا حق بݨدا ہے۔ میں اصغر کول ونڄ کے آہدی ہاں، جاڳ بھیݨ پاݨی گھن آئی۔ او میݙا تاں ٻول ہی نہیں ٻول سڳدا۔ بمحمد وبعلی وبالسیدہ وبالحسن وبالحسین۔ یا مقلب القلوب والابصار، یا مدبر اللیل والنہار، یا محول الحول والاحوال، حول حالنا الی احسن۔